ها جانو، ڪلهه ته پهتو آهيان ڪراچي مان. مون ويهي هتي ڳالهاء پنهنجي ڊارلنگن سان، پنهنجي جانان سان. اڙي لائيٽ لڀي ڪٿي ٿي، ها گهر ۾ لائيٽ ئي ڪونهي. ٿيو ڇا آهي، ڇا چڪر آهي، ايندي پاڻ ئي لائيٽ. ڪيڏي مهل ايندي، صبح کان وٺي لائيٽ ڪونهي، پگهر ته ڏس، ها گهر ۾ نه پاڻي آ، نه گئس آ، نه بجلي آ، نه وري ته نه لائيٽ آ. هن کي ڪيڏانهن ٿو ٻجهان، ان سان ڇا ٿيندو ٻڌاء. اڙي پوء پٽي کڻي وڃن نه، تون هتي ڇا ٿو ڪرين، تون جانان سان ڳالهائين ها، هڪ سڃ تي سڄو ڏينهن ها ڊارلنگ، ها ڊارلنگ، توکي 50 رپيا ڊيلي مان ڏيان، ها ايزي لوڊ جا پئسا، اهو به ڪمائڻ ذرا موت ٿو وٺئي. اڙي تون هتي ڳالهاء، هتي تون ڳالهاء، هتي تون ڳالهاء. ڇا ٿو؟ کڻ وڃ. کڻي آ، کڻي آ. ڇا ڪندي ٻياني کي؟ ڪهاڙي کڻي آ، ڏاٽو کڻي آ، جلدي ڪر. ڇا پر؟ ڏاٽي سان تارون وٺندس، ها، ۽ کهيڙي سان ٿنڀي کي ڪرائيندس. بابا هن کي ڇا لاء ٿو ڪرائين، ماري وجهئي لائيٽ هن ۾. ڪٿي آ لائيٽ، مون کي ٻڌاء ڪٿي آ لائيٽ؟ ڪڏهن ايندي بابا لائيٽ ڪونهي، تون کڻي آ. اڙي بابا اٿ توکي چوان ٿو کڻي آ. هيڏي مان توکي چوان ٿو لائيٽ. اي واپڊارن کي مار به پاڻ ايسين ۾ ستا پيا آهن، اسان کي هڪڙي پکي جي هيٺان سمهڻ نٿا ڏين. اڙي خدا ڪو پڄندو واپڊارا توهان کي. وڃ. صبر ڪر او ابا، ابا هيڏي ابا. اچي وئي خدا پاڻ پٽ. آئي هل آئي هاڻ نه ويٺ، نه ويٺ، مڙا مارائيندي تون پاڻ کي به مون کي به ڪيڏي مهل. مان اڳي ئي دل جو مريض آ، نه هاڻ نه ويٺ مهرباني. ٽائيم تي لڀي ڪونه، مار پئي سر وڃايو هوس. ٽائيم تي مار بن موڪلڻ ڪونه، ڪير وري هٿ وجهي ته وري موڪلن ٿا. اڙي کڻ مون کي کڻ، هلي ڪونه ٿو سگهان. ايڏو الا ايڏو وزن ٿي ويو.